أحكام النون الساكنة والتنوين. والناس الرابر النقا سيرة نون سكوناتي في تنويناتي جتو. نون سكونة يتون نون ما سكناك أبدو سكونة، تنوين يتون قا فتحتين في كسرتين في ضمتين جنة، فتحة لما في كسرة لما في ضمة لما. إسان كوني سيرة أفرق أبني جتو. سيرة تكو إظهار جأما، سيرة لما يفا إدغام جأما، إدغام نخنو بكلمة تقرقر بها. سيرة صدف فادا إخفاء جأما، سيرة أفرق فادا إقلاب جأما جتو. إن شاء الله تعالى خنا جباب سنة ما كتاب خنا خيسة توان في دني فيتا إر وليف بانا جتو. أولا قدرة الإظهار إظهارا جتو. إظهار جتو نمو وانت كقرتي مول إسورة جتو دا. هايا أما أستي قاولين نتي مول إفنو مالي نون سكونا خنا مول إفنا جتو. فكين أفسي لما جا كتاب نكون جباب سيت ما في ده حرفي جها أسكيس جرا إنسانو حرفي جها يو حرفين جها نون سكوناتي في تنوين بودر أفته أكست نون سكوناتي في تنوين سن إفبافني دبفنا جتو. سنكون أكفا كينيا فك همزة راتي أك هذا هذا أك هذا أك خاء أك غيني أك عيني جتو جرجهن كان جتو. أما ست كم قرانا نون سكونك أبا همزة يدو بروفه وين أونا جنة جتو وين أونا جنة نون سندري بافنا جتو. ست نون سكونة جرا همزة وتيانا كم قرانا من أراد إنسان هنا دي بين سني خاين جتو لال. هايا تنهر من همزات أنعمت من علق نون سكونة بوتا حرفين جهر في دبان سنجد رفن نون سكونة تكا تنوين خنا إفا بافنا جتو. نون سكونة نون كونيس نون سكونة تيجا تنوينيس تنوين تكو فتحة لا تنويني فتحة لما فاس نون سكونة جنة تفين تيجر تساني ملة تملي إن كتب كتب بي أنيس يأتيكو بارتين كتبنا مو أفانين جان جنة. هايا ينحتون لمن حارب لا نون سكونة بود حان دفع نون سكونة در بافنا جتو إفا بافني دو بفنا جتو. فسينغضون ونو إنسانو شنو خاني جرا نون سكونة أما اللي ملتهم براخة قرتي إنكم إظهارته نوهمو نون كان در بافني قرأوا ونوهمو سكونة إسي خنا جبار رجل جتو. سكوني نون خنا جبار رجلاته حرفين إستي أنو كحرف جهان سن الرأي نون سكونة تكاتنوين خنا إفا بافني قرانا جتو. هايا من غائبة والمنخنقة ولمن خاف. هايا أحدا أبدا أحدا أبدا جرف هار هنا لا كم دي ميسان تنوين بود يجو مانتنا تنوين بود هانج زي رفع كسمتي تنوين خنا قانون سكونة تنوين خنا إفا بافنا يجو جرف هار سميع عليم نارا حامية قولا غير لن جنة إفا بافنا يجو نون سكونة تقوسا أيام حصوما قانتات حافظات لطيف خبير. أوكي وني فن جنبك خانة نون سكونة في تيرسن إفا بافنيف خاتو إسي بودر في جتشو. أما جا سيري لما فدا خا نون ساكنة في تنوينة إدغام جتشو. هاي إدغام جتشوني وأنت كواخي سنقو جتشو. أما أسيتي مال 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 خيسر هنا تنوينة في نون سكونة سني حرفين إس حرفي جهات جرا حرفي جهان سنكيسة نكان جتشو. خحرفي أفوري غنى اتقونا خحرفي لمامو غنى اتنقونا نيجتشو. فكيناف أكا واوي في يا في ميمي في نون يو إسان نون سكوناتي في تنوين بودان رفني حرف نون سكوناتي في تنوين في جرخنا راتوكو خلفسون والخيسنا إنيتي غنى سكندي لما فنجان خنا خيسا هوروتنا خيسا صوتي رفتو اتقوني كسك أرانا جتشو. هايا أما قال حرفي أفرنساني أكمي قران أما ملتهم براغا خنوبيسيسو بكتون إدغاما خنوبيسيسو نون سكونة سنرة سكونة لغا سنرن كايني جتشو الرافوداني جتشو. Amma akkami qaraana? Akka reefutti gaa faman hin jennu, faman yastamici jenna. Laal, gunnaa sakandii lamatti gooneeti yaa kan akka waan shaddaa qabuutti jabeessine akkasi qaraane jechuu. Faman yastamici in nafacati min maxiisin min waaqin yawman yajcalu. Tanwiina boodaas akkas jechuu. Wanni imma yawman yajcalu wanni jiinii fi yaa kanaatu tanwiina kana booda dhufe, tanwiina kana akka funyaan keessatti qaraaneeti yaa kana jabeessina jechuu. Yawman yajcalu jenna jechuu. Cadaaban nukran وظل ممدود باخع نفسك. كريفوتي باخع هنجنو يجو. باخع نفسك من وال كسي حرف أفرنسا أكسيتي غنى اتقونا يجو سكندي لما آية حرف لمن تانو كنيس إدغام قا خغنى قمني جتو. حرف لما وجين حرف لمن سني لامي في رادا جتو. هاي ما كمي قرانا ومن هنجنو أسيتي ومن جنين كنا إفهم بافن مالف لامي لامي تبودا رفه لام جزء رفه قا نون كنا كنون سكون كنا كوان أتشنجر رك قرانا جتو. ومن لستم جنيتو ومن لستم أكوان واو ما في ميم خنا في لام شدة خنا ولدت هنيتي قرانا جتو. ملتون تكمل لي خجرته إدغام أكن تتنقون نفهم مالي نون كن نون كنيس تنوينا كابو نون كنيس سكونا كابو تنوين اللين والقطع متجتشو تنوين فتحتين في كسرتين في ضمتين اللين والانقطع سنتكش والدبرسنيت خياني. أما اللي لامي في ران كن اللين شدة كبن جتشو يروحون ده. هاي هنا فكل لما يفا من رزق من رزق من رزق من هنجنو يجو من رزق نون كمان جرك أرانا من رسوله ويؤتي من لدنه من هنجن ملال ملة وقانا نجي ميم ما في لا من ولك قرأتي نون خانا تشيري سيجو خانا ما إدغام بغير غنى جانين تكا إدغام بلا غنى جانين إدغام والخيسة نك إنسا خا غنى صوتي هورو خيسة رفتو خان كم نيجتشو. خيرا لهم قولا لينا قولا لينا لعله قولا جنماني قولا لام مخنا في لام خنا ولتهليتشو. توابا رحيما ثمرات رزقا غفور رحيم عيشة راضية ومن رزقناه ومن هنجنة ومن رزقناه نون سكونا دب في من لغوب أكسي قرانا جتشو. هايا قباب تتقى سر إدغام أكس فكاتا جتشو. هايا سر صدفادا سر إقلاباتي جان إقلاب يجوني فكيناف نون سكوناتي في تنوين بودا فتحتين في كسرتين في ضمتين بودا يو حرفين با رفته أكمي قرانا جتشو. هقوس وني قراني نون سكوناتنا ميمتي تجيراني جتشو. تكامو تنوين خنا فتحتين تكا ضمتين خنا حركاتك akkasumas dhiisaniitti talammaffaa miim xiqqoo takkatti jijjiiran jechuudha. Miim xiqqoo takkatti kun waliin laaluuf teenya. Fakkeenyaaf amma asitti ilaalu nuun sukuuna kana booda baan dhufe. Duuba akkamiin qaraana anbiyaa hin jenne. An jennee nuun kana dirreen baafnu jechuudha. Ifan baafnu ambi jenna laal. Ambi. Isaanuu nuun bakka silaa sukuuna kaayanii miim xiqqoo takka kaayan jechuudha. Kun iqlaaba jaama. Iqlaaba jechuun nuun sukuunaa sanii miimitti jijjiiruu jechuudha. Okay. So kana acha kami qaraana wal keessa na'ineeti sootii huruu tana keessaa dhuftu gunnaa jedhaniin sun sakandii lamaaf itti goonaa jechuudha. Kami qaraana ambiyaa'a ambi jenna malee anbi hin jennu jechuudha. Maaliif nuun sukuunaa booda baan dhufe. Yastanbixuunahu kun olaadha. Asittis miim sila nuun sukuunaati bakki tuni miim xiqqoo achi kaayan jechuudha. As keessa qaroo qabna akka miimitti jechuun nuun sukuunaa san. Yastanbixuunahu anbatat kasi qaraana. Inbicaathahum min bayni fanbajasat min baytika ولكن بعدت ولكن بعدت جنو ولكن بعدت ما عرف نون سكونة بودا بان رفيم سكونة ميم جيجيريتو فقال أنبئوني هايا لئن بسطت من بخل فانبذ هنا كانت haala kanaani nuun sukuuna booda yoo baan dhufe akkana goonaa jechuu. Mee amma tanwiina booda hoo maal fakkaata? Tanwiina booda. Tanwiina booda jechuun fathateenii fi kasrateenii fi dammateenii booda. Amma asitti akkuma reefu jennetti fathaan lama turtee miti. Fathaan takka ta fathaatii jenne. Fathaan lammaffaa ta nuun sukuunaati jennee miti. Fathuma lammaffaa ta silaa nuun sukuunaa sanii miimi jijjiiranii achi bakka san kaayan jechuu. Nafsan silaa bakkitu laal. Nafsan jechuudha. Ammoo akkami qaraana gaa waan amma tanwiina fathateenii kana booda baan dhufeef jecha nuun sukuuna fathaa takka takkaa suni miimi jijjiirreeti nafsan bighayri akkasi qaraana jechuudha. Nafsan bighayri akkasi qaraana. Nafsan bighayri hin jennu jechuudha. Zawjin bahiijin مؤذن بينهم غنا سكن دي لما سيتي تقونا نون سكون ميم جيجيرة غنا سكن دي لما هرو خيسا تقونا يچو أمدا بعيدا سميع بصير بغيا بينهم من أكسك أرانا جچو خافري فاقا إخفاء جاء يچونا إخفاء جچون قوان تكده دهو takka waan takka gartee dhooysuu jechuudha. Harfiin 15 irraa hafte tasaati jechuudha. Maalifi reefu izhaarri jaha qaba jenne, idgaamni jaha qaba jenne 12, takka immoo ta iqlaabaati 13, 28 irra gaa 13 gizee fuune 15tu hafa harfii 15 ta ikhfaa'a kanaati jechuudha. Kunis nuun sukuunaatii fi tanwiina booda harfiin 15 tarraa hafte sun yoo dhufte akkasitti akka gartee izhaaraa fi mul'isinsaa fi idgaama gortee wal keessa naqinsa san idduu sanitti qaraanaa jechuudha qunnaatti goone. Haaya sun akkami man fakkeenyaaf mansuuran amma nuun kan nuun sukuuna qabaa miti sila isaan sukuuna irraa fuudhanii jirani saadii duuba dhufe duuba akkami qaraana mansuuran akkasi qaraana jechuudha. Mansuuran hin jennu jechuudha nuun ifa baafnee nuun sukuunatti goone ifa baafnee qaraanu jechuudha. هايا عملا صالحا ظل ذي أكما خا إدغاما سن قونا أمو خا إدغاما سن إدغام خا قلنا أبو سن نجبيسن جتشو خنمو هنجبيسن جتشو فمن ذريتي هايا الحنث من ثمرة يومئذ 8 أنكالا لئن كشفت ملك كريم فأنجيناه كسكراني هايا وإن جنحوا خلقا جديدا أما تنوين رفيتو تنوين بودا حرفين 15 irraa tokko amma jiim kuni kanaaf jecha akkasitti wal keessa naqnee immoo gunnaa itti goone laaftumatti jenna jechuudha. Khalqan jadiidan nunshizuhaa min shacaa'iri rasuulan shahiidan rizqan amma rizqan qaaluu harfiin qaaf kun gaa harfii furdifamtu waan ta'eef jecha asitti gartee bakka sana jabeessinee furdifnaa jechuudha. Rizqan qaaluu jenna jechuudha. أنزل بأن تأتوا فإن زللتم من قريب من سفه ظلا ظليلا ظلا ظليلا فأنساه ولن تفعلوا ولكن ظلموا. أستيس نفردفنا جو في فردة الرأي ظان كوني نفردفنا جو والفونا جو ولكن ظلموا وكأسا دهاقا يتيما فآوى. أكست دامنا جتشو قباب دوتي أحكام النون الساكنة والتنوين سيري نون سكوناتي في ختنوينا هنغنا جتشو خوني قابو رواتي كشو يتشونا كتاب تجويدا قهد دولا فولا دورا أجرى برتما يتشونا درسين تينتا الرأس الرأوتي. والسلام عليكم ورحمة الله وبركاته.